মাশাআল্লাহ। কোন দেশ থেকে আইছো বা? বাংলাদেশ থেকে আইছো। কোন ভাষা বয়ান করতে হয়? ও আরবি জবান से बयान करेगा। सऊदी अरब থেকে আইছো নাকি তা? बांग्लादेश ও বাংলাদেশ থেকে আইছো। আর কোনো ইউনিভার্সিটির উস্তাদ নি? जिन्ना যে शाहबाग जामिया मदनिया कासिम में सत्र ও আচ্ছা। তুমি যখন অত বড় উস্তাদ আরবি বয়ানের আগে জরুরি একটা ঘোষণা মুফতি উসামা সাহেব রাস্তাত আছেন কিছু সময়ের ভিতরে আলী হাসান উসামা সাহেব এখন রাস্তাত আছেন কিছু সময়ের ভিতরে ইনশাআল্লাহ পৌঁছে যাবা আমরা জেলখানা আছি দৌড়াইয়া বুঝছেন নি দেখলাম কত বড় আর ও মাদ্রাসার ছাত্র কিন্ডার গার্ডেনও ভরি না الحمد لله الرحيم الرحمن الجواد المنان والصلاة والسلام على النبي المبعوث بالهدى والفرقان وعلى آله وصحبه من تبعهم بإحسان أما بعد أيها الحاضرون الكرام نشكر الله بداية الذي جمعنا في هذا المعقد الديني الكبير لتعلم العلوم الدينية ونقدم ثانيا تهنئة هذا لأسرة الجامعة المدنية قاسم الغلوم شباب الذين بذلوا جهودهم حتى حصلت لنا هذه البيئة الجميلة للتعليم الديني كما أننا نشكر الأساتذة البارين المخلصين الأطباء الذين أفضلوا لنا أقصى جهودهم ليلا ونهارا ليسهلنا أن نشكل عمرنا في ضوء التعليم المثالي والسنة النبوية أيها السامعون اليوم بلغ هذا المعهد الديني إلى النهاية وصار مركزا عظيما للإسلام وكلية كبيرة للعلوم الدينية وعدد الطلاب الجامعة قريبا من 2000 الذين يسكنون في دار الإقامة فمست الحاجة لإيجاد طعام الطلبة وإيقاع وظيفة الأساتذة وإيفاء المقاصد المختلفة المتعلقات بالجامعة إلى 60 مليون بنغلاديشي أيها المستمعون الكرام أنتم تعلمون أن هذا المركز الديني لا يزال يقوم بانتشار التعليم الديني منذ 50 سنة فالالتماس المتواضع منكم أن تهتدوا بها كل الغناء وتهتموا بها بكل نوعان بالصدقة والزكاة والفطرة وغير ذلك من المساعدة المالية ومن المعلوم أن الله في عون العبد ما كان العبد في عون ديني فمن مد يديه إلى مساعدة الجامعة وتعاون بوقتي ومشورتي ودعائي فالله يبارك في حياتي ويؤتيه كل الجزاء في الدنيا والآخرة وفي الختام تقبلوا منا ذلك التحية والسلام والسلام عليكم بكل الإجلال والإكرام أبقاكم الله جل المسلمين والإسلام جزاكم الله خير الجزاء السلام নারায়ে তাকবীর নারায়ে তাকবীর এই দেখলাম আরো আগে আইছি মাশাআল্লাহ বড় বড় মাশাআল্লাহ এই দেখলাম ওলটা ওর খতিবে আরো কিছু মাশাআল্লাহ মাশাআল্লাহ মাশাআল্লাহ